اڄ نه اوطاقن ۾ طالب توارين، آديسي اٿي ويا مڙيون مون مارين، جيڪي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. حقيقت ان ڳالهه تان پردو کڻي ٿي ته دنيا ۾ پيء جي هڪ واحد هستي آهي جيڪا پنهنجي اولاد لاء ڏک تڪليفون ڪاٽي سڀ ڪجهه ڪري ٿو. بنا لوڀ جي دل جي اٿاهه گهراين سان پيار ڏئي ٿو. اهو صرف پيء هوندو آهي. ڏک جي شدت ڪڏهن ڪڏهن انسان تي بار ٿي پوندي آهي. اڄ اهو درد مون کي مليو آهي. ان درد منجهان بابا سائين جي وڇوڙي تي قلم جي نوڪ پڪڙي تحرير لکي ٿو ڳوٺ ٽالهي ميمڻ مان شاهد علي ميمڻ. صبح سويل جو ننڊ مان اٿيس ته ننڍي ڀاء جو فون آيو ته بابا سائين جي طبيعت صحيح نه آهي. تون ڳوٺ جلدي اچ. چانهه جو ڪوپ اتي ڇڏي هوٽل کان ٻاهر نڪتس ته ڀاڻيجي جي فون آئي. چيائين ته ماما تنهنجو بابا سائين هن دنيا ۾ ناهي رهيو ۽ هميشھ هميشھ لاء دنيا ڇڏي هليو ويو آهي. صبح جي ماتمي گهڙين ۾ اهو دردناڪ صدمو پيش آيو ۽ منهنجي پيرن هيٺان زمين ٽامون بڻجي وئي ۽ اهو ڏينهن منهنجي لاء قيامت جو ڏينهن بڻجي آيو. جڏهن آئون ڳوٺ اچي پهتس ته بابا بابا ڪري سڏ ڪندو رهيس. اهي سڏ رلندا رهيا، زخم ٽڙندا رهيا، منهنجي لاء ٻيو دعا جو در بند ٿي چڪو هو. بابا سائين هميشھ هميشھ لاء اکيون بند ڪري ڇڏيون هيون ۽ منهنجا ڀائر مون کي ڀاڪر ڀريندي دلداريون ڏيندا رهيا. سائين مون سان ٻه ٽي لفظ به ڪونه ڳالهايائين، مون سان ٻه ٽي لفظ ڳالهائين ها، ائين اسان کي ڇڏيو هليو وئين. بابا سائين اسان کي اڪيلو ڪري ائين وڃڻ مناسب نه هو. بابا سائين اسان کي ڪنهن جي سهاري ڇڏي هليو وئين. وڻن جا وڇوڙا پکين کان پڇي ڏس، رنو آهيان رات اکين کان پڇي ڏس. سڄي گهر ۾ تون هئين بابا يادن جي خوشبو، ڀلي در ديوارن کان پڇي ڏس. ها بابا سائين تون چوندو هئين ته اسان کي ڪو به الڪو ڪونه هوندو هو. بابا سائين تون جي نه آهين ته اسان جي لاء ڪجهه به ناهي. اسان کي گهر اوطاقون وٿاڻ کائڻ اچن ٿا. اسين بابا بابا ڪري گهر ايندا هئاسين. اڄ اسين بابا بابا ڪري سڏ ڪنهن کي ڪنداسين. اڄ بابا سائين تو جهڙو ڪٿي به نٿو ڏسان، تو جهڙو ٻيو اسان کي پيار ڪير ڏيندو؟ اسان جون خوشيون ناز توسان هيا، اهي اسان کي خوشيون ڪير ڏيندو؟ بابا تون هئين ته اسان به هئاسين، تون جي ناهين ته اسان اسان به اهي ناهيون. بابا سائين تو ائين ڇو ڪيو؟ بابا سائين تو ائين ڇو ڪيو؟ اسان کي ڪنهن جي سهاري ڇڏي هليو وئين؟ اسان لاء تون دعا جو در هئين، ۽ اسان کي اهي دعائون ڪير ڏيندو؟ ۽ ها اسان کي اهي دعائون ڪير ڏيندو؟